جئي جهوليلال، چيٽي چنڊ جون توهان سڀني کي لک لک واڌايون. تين دوسيه اکنڊ پاٺ صاحب ٿيو آرنڀ ته پوڄ سنڌي پنچائت شنيچري پڙاء دوارا ڀڳوان جهوليلال جن جي اوترڻ دوس جي اوسر تي هر سال جي طرح هن سال به تين دوسيه اکنڊ پاٺ صاحب 31 مارچ جو آرنڀ ٿيو، جنهن جو ڀوڳ صاحب 2 اپريل صبح يارهين وڳي ٿيو. ڪاريڪرم جي شروعات ڀڳوان جهوليلال ۽ گرو نانڪ ديو جن جي مورتيء تي گلن جي مالا پارائي اکنڊ جوت پرجولت ڪري ڪئي وئي. هن اوسر تي ڪٽنيء مان مهيش ڀائي صاحب دوارا ستسنگ ڪيرتن جي امرت ورشا ڪئي وئي. ڀڳتي ڀريل ڀڄن ڳايا ويا، جنهن کي ٻڌي ڪري ڀڳت ڄڻن جهومر پاتي. لال جهولي لال جهولي، سب ڪجهه ملي گا گرو ڪي در پي. اهڙا ڪئي ڀڳتي ڀريل ڀڄن ڳايا ويا. ڪاريڪرم جي آخر ۾ آرتي ڪئي وئي، ارداس ڪئي وئي، وشو ڪلياڻ لاء پلئو پايو ويو، اکنڊ پاٺ صاحب آرنڀ ڪيو ويو، پرساد وترڻ ڪيو ويو. نت نيم ڪاريڪرم پرتي دن صبح ڏهين کان يارهين ستسنگ ڪيرتن کان پوء آرتي پرساد وترڻ، شام پنجين کان ڇهين سکمڻي پاٺ صاحب، ڇهين کان ستين ڪيرتن، آرتي، پرساد وترڻ، هن پوري آيوجن کي سڦل ٺاهڻ ۾ پوڄ سنڌي پنچائت شنيچري پڙاء جا اڌيڪش گوپي ٺارواني ۽ انيه سڀني سدسين جو سهيوڳ ملي اٿو، جنهن ۾ پرمک آهن، پريتم داس ناگديو، مرلي ملگهاني، پرڪاش جاڏواني، ڪشن چند راماني، اوترام موهناني، جگديش هردواني، امر واڌواني، ڀرت آڏواني، دليپ جڳواني، پرڪاش شوداساني، وجي دوسيجا، گووند دوسيجا، شيام آڏواني، بسنت نٿاني، اتم ٻڌواني، شيام ساڌواني، هتيش راماني، روي راماني، نارومل واڌواني. جئي جهوليلال.